تعال تعال سلم. ما شاء الله تبارك الله. وش اسمك انت؟ ها؟ فيصل؟ ونعم. تعال يا حبيبي انت، تعال تعال. okay، هذا اليوم الوطني، جاهز لليوم الوطني. يا بسام. سام سام سام. بعد شوي اذا جينا بنطلع ان شاء الله على الشلال. اي نعم. نفرش لك الارض كلها. ما شاء الله تبارك الله على الاكل الجنوبي اللي دائما اعتمادهم في الاكل على العسل الطبيعي. تاكلها يقول ادخل الى الاعماق بيدك. اي صح. داخل الكنز تحت. الله، الكنز تحت. ها الله يوم نزلت تحت الله. بس احنا هاجد، بس خل نروح الباص ويشغل العقال عدل. جميلة يا جماعة الخير هذه، وقبل لا تاخذها مر فيها على العسل. يجرب العريكة، طبق فاخر من الآخر.